ایویں ہی روزے دار بندہ روزے دی حالت دے اندر، روزے دی حالت دے اندر، بھوک تے پیاس دی حالت دے اندر، میں اللہ کریم دے کول جو وی دعا کرے، جیڑھی حالت دے اندر وی کرے، جتھ ٻہہ تے کرے، پراݨے کپڑے کرے، بھاویں نویں کپڑے دے اندر کرے، اپݨے دے اندر کرے، بیگانیاں دے اندر کرے، دشمناں دے اندر کرے، سڄݨاں دے اندر کرے، خوشی دے اندر کرے، غمی دے اندر کرے، میں اللہ کریم نے تاں نہیں آکھیا میرے کول ٹرالیاں بھر تے آؤ۔ میں اللہ کریم تے نہیں آکھیا کہ میرے سامݨے آؤ تاں دیگاں تے منتاں تے منوتیاں کر تے آؤ۔ میں اللہ کریم نے تاں نہیں آکھیا تہاݙے کول درہم و دینار ہوسی، میں اللہ کریم تاں کر تے تہاݙی دعا قبول کریساں، وگرنہ کوئی نہ۔ میں اللہ کریم نے تاں نہیں آکھیا تساں اپݨے یاراں تے دوستاں تے سنگتاں دے نال ہوسو تے میں تاں کر تے تہاݙی دعا قبول کریساں۔ نہیں، نہیں، نہیں۔ امام کائنات نے فرمایا، جیویں اللہ کریم مظلوم تے مسافر دی دعا رد نہیں کریندا، ایویں روزے دار بندہ، روزے دار بندہ، روزے دار بندہ، روزے دار بندہ اپݨے روزے دی حالت دے اندر اللہ کریم دے کول جیڑھی دعا وی کرے تے اللہ کریم عطا فرما ݙیندا۔ وقال ربكم ادعوني أستجب لكم، میرے کول منگو تے میں اللہ کریم تہاکوں عطا فرما ݙیساں۔ دست دعا پھیلاؤ تاں سہی، جھولی اݙو تاں سہی، میں اللہ کریم تہاکوں عطا فرما ݙیساں۔ بڑا بے وقوف بندہ ہے، بڑا جاہل بندہ ہے، بڑا احمق بندہ ہے، بڑا ڳالھا بندہ ہے۔ کیڑھا؟ جیڑھا رمضان پاک تے وی اللہ کریم دے کول دعائیں نہ کر سڳدا ہووے، جیڑھا رمضان پاک تے وی اللہ کریم دے کول اپݨے گناہاں دی بخشش نہ منگ سڳدا ہووے، جیڑھا رمضان پاک تے وی اپݨے مسئلہ تے مسائل دا حل تلاش نہ کر سڳدا ہووے، بڑا بے وقوف بندہ ہے او، جیڑھا رمضان پاک تے وی اپݨے اللہ کریم کوں دعائیں کر کر تے راضی نہ کریندا ہووے، بڑا بے وقوف بندہ ہے او، جیڑھا رمضان پاک تے وی اپݨے اللہ کریم دے نال صلح صفائی نہ کر سڳدا ہووے، جیڑھا رمضان پاک تے وی اللہ کریم دے در دا بھکاری نہ بݨ سڳدا ہووے، جیڑھا رمضان پاک تے وی اپݨے اللہ کریم دا بھکاری تے اللہ کریم دے در دا سوالی نہ بݨے۔ او دنیا کائنات والیو، امام کائنات نے فرمایا اللہ کریم دے کول، إذا سألت فاسأل الله، جݙݨ وی سوال کرو، جݙݨ وی دعا کرو، جݙݨ وی حاجت پوری کرݨ دی تہاکوں ضرورت ہووے، جݙݨ وی تہاکوں مشکل دور کرݨ دی ضرورت ہووے، نہ پیر شاہ دے کول ونڄݨ دی ضرورت ہے، نہ بابے سخی سرور دے چکر لاوݨ دی ضرورت ہے، نہ پتھر و حجر و شجر دے سامݨے جھکݨ دی ضرورت ہے، نہ پیراں فقیراں ولیاں دے سامݨے نذر و نیاز منت تے منوتی کرݨ دی ضرورت ہے، نہ دھاڳے تعویذ تے پھلے کوں پاوݨ دی ضرورت ہے، نہ دیڳی ونڈݨ دی ضرورت ہے، نہ بابا میر عادل دے دربار تے ونڄݨ دی ضرورت ہے، نہ اے جملے کسݨ دی ضرورت ہے، بابا بلھے شاہ پتر ݙیویں، اے بابا شاہ جمال پتر ݙیویں، رتا لال۔ نہیں، کہیں دے کول وی نہ منگیا کرو۔ جے اگر مسلمان ہیوے، جے اگر ایماندار ہیوے، جے اگر کامل یقین رکھیندے وے، جے اگر اپݨے اللہ کریم کوں منیندے وے، جݙݨ وی سوال کرو، جݙݨ وی ہتھ چاؤ، جݙݨ وی جھولی پھیلاؤ، جݙݨ وی خوشیاں دی لوڑ تے ضرورت پوے، جݙݨ وی دھیریں تے پتریں دی ضرورت پوے، جݙݨ وی اولاد دے راہ راست تے آوݨ دی دعا دی ضرورت ہووے، جݙݨ وی اللہ اللہ جیہو جی مشکلات دے اندر، مشکل حالات تے گھمبیر حالت والے بݨ ڳئے ہوون، تساں اتنے پریشان ہوو، نہ جیوݨ دے، نہ مرݨ دے، نہ اپݨے دے، نہ بیگانے دے، نہ دشمن دے، نہ سڄݨ دے رہ ونڄو۔ تہاݙے اپݨے وی ساتھ ݙیوݨ چھوڑ ونڄن، تہاݙے اپݨے وی نال نہ کھڑن۔ بندہ ایویں اپݨے آپ کوں مارݨ تے جیڑھے ویلے تیار ہو ونڄے، فرمایا، آؤ میں اللہ کریم دے سامݨے، میں اللہ کریم دے کول دعائیں کریندے ونڄو، اللہ کریم دے کول منگدے ونڄو، میں اللہ کریم دے کول سوال کریندے ونڄو۔ میں اللہ کریم دا وعدہ کہ رمضان دے مہینے دے اندر تساں جو وی دعا کریندے ویسو، میں اللہ کریم تہاݙی ہر دعا قبول کریندا۔ بندہ دعا کریندے، بندہ اللہ کریم دے کول منگدے، بندہ آہدے اللہ سئیاں میکوں مربعے چا ݙے، بندہ آہدے اللہ سئیاں میکوں کوٹھی تے محل تے ماڑیاں عطا فرما ݙے۔ اللہ کریم فرمیندے رمضان دے مہینے دے اندر تیں دعا چا کیتی ہے۔ امام کائنات نے فرمایا جیڑھی جیڑھی دعا وی کرو، جیڑھی جیڑھی دعا وی کرو، جیڑھی جیڑھی دعا وی کرو، اللہ کریم تہاݙی ہر دعا قبول کر گھندے۔ لیکن قبول ہووݨ دے ترے طریقے ہوندے رہندن۔ ہک تاں اے کہ بندہ آہدے اللہ سئیاں میکوں خوشیاں عطا فرما۔ اللہ پاک ایکوں خوشیاں ݙے ݙیندے۔ دعا کریندے، اللہ میکوں گھر بار تے تیڑا عطا فرما، اللہ ایکوں گھر بار تے تیڑا عطا فرما ݙیندے۔ دعا کریندے، اللہ میکوں اے کچہریں تے عدالتیں تے تھاݨے دے کیسیں دے کول محفوظ فرما۔ اللہ سئیاں، ناحق کہیں دے حق کھاوݨ توں محفوظ فرما، حق ناحق توں بچائی رکھیں۔ اللہ سئیاں، اے جو جو دعا وی کرے، جیڑھی جیڑھی شے وی منگدا ونڄے، اللہ کریم ایکوں عطا فرما ݙیندے۔ پہلا طریقہ دعا دے قبول ہووݨ دا۔ طریقہ نمبر 2، بندہ دعا کریندے، اللہ سئیاں میکوں کوٹھیاں عطا فرما، اللہ سئیاں میکوں ماڑیاں عطا فرما، اللہ سئیاں میکوں گاݙیاں عطا فرما ݙے۔ امام کائنات نے فرمایا، بخاری شریف دی روایت، اللہ پاک ایندی دعا تاں قبول کریندے، لیکن ایکوں کوٹھیاں عطا نہیں کریندا۔ اللہ ایندی دعا تاں قبول کریندے، لیکن ایکوں گاڑیاں تے محل تے ماڑیاں عطا نہیں کریندا۔ اللہ ایندی دعا تاں قبول کریندے، لیکن ایکوں مربعیاں دا مالک نہیں بݨیندا۔ بلکہ امام کائنات نے فرمایا، ݙوجھا طریقہ دعا دے قبول ہووݨ دا اے، اے اڳوں دی سوچ پیا رکھیندے، اے مستقبل دی سوچ رکھ کے اللہ کریم دے کول منگدا کھڑے، لیکن ایں کملے بندے کوں، ایں نادان بندے کوں اے پتہ کوئی نہیں کہ میرے نال شام کوں کیا تھیوݨے، میرے نال ہݨ کیا تھیوݨے۔ اللہ پاک تاں خوب ڄاݨدا ہوندے کہ ایں بندے دے آوݨ والے ݙیہاڑے دے اندر ایندے نال کیا کیا ہووݨے۔ امام کائنات نے فرمائے، ایندے سر دے اتے جیڑھے مصیبتاں آئے کھڑے ہوندن، جیڑھے مصائب آئے کھڑے ہوندن، جیڑھے پریشانیاں آئے کھڑے ہوندن، جیڑھے جیڑھے بیماریاں ایندے مقدر دے اندر لکھیاں ہویاں ہوندن، اے بندہ دعا تاں کریندے محل تے ماڑی تے کوٹھے تے کاریں دی، لیکن اللہ پاک اوندی او دعا کوں چا تے ایندی آوݨ والی مصیبت کوں دور فرما ݙیندے۔ اے ݙو طریقے ہو ڳئے۔ تریجھا طریقہ دعا دے قبول ہووݨ دا، تریجھا طریقہ، دنیا دے اندر او شے ملے یا نہ ملے، مصیبت دور ہووے یا نہ ہووے، بندہ جو جو وی دعا کرے، جیڑھی جیڑھی شے وی منگے، امام کائنات نے فرمایا، اللہ پاک اگر ایکوں دنیا دے اندر نہ ݙیوے تاں اللہ پاک ایکوں آخرت دے اندر ضرور عطا فرما ݙیسی۔ اللہ پاک ایندی دعا کوں چا تے نامہ اعمال دے اندر تول تے ایکوں اپݨی جنت دا وارث تے مالک بݨا ݙیسی۔ اے ترے طریقے دعا دے قبول ہووݨ دے۔ آؤ سارے رل مل تے رمضان دے جتنے ݙیہاڑاں بچے کھڑن، 12 ݙیہاڑاں، بھاویں 13 ݙیہاڑاں، 14 ݙیہاڑاں، جتنی ݙیہاڑاں بقایا ڳئن، یار اتنی ݙیہاڑاں گزاری ٻیٹھے ڳئے، پر ہک ݙینہہ وی ایسا یاد نہیں جیڑھے ݙینہہ باقاعدہ خالص ہو کے وضو کر تے، ہتھ منہ دھو تے، اللہ پاک دے گھر دے اندر آ تے اللہ کریم دے کول خاص دعائیں دا اہتمام کیتا ہووے۔ سوال ہی پیدا نہیں ہوندا، سوال ہی پیدا نہیں ہوندا۔ اعتراض لاوݨ واسطے آ ونڄو تے دیر نسے کریندے۔ مولوی صاحب دعا نہیں کریندا، قاری صاحب دعا نہیں کریندا۔ میں وی تہاݙے نال ہاں کہ دعا تاں منگݨی چاہیدی ہے، لیکن آؤ اڄ میرے کول سݨ تے ونڄو۔ یارو کم او کرو جیڑھے اللہ دے پیارے پیغمبر کر تے ڳئے نا، عمل او کرو جیڑھے اللہ دے پیارے پیغمبر کر تے ڳئے نا۔ عمل چنڳا ہووے پر آمنہ دے لال دی اوندے اتے مہر تے سٹمپ نہ ہووے، او نیک عمل وی کہیں کم دا نہیں ہوندا رہندا۔ آؤ دعائیں ضرور، دعائیں اگر منگݨا چاہندے وے، دعائیں کرݨا چاہندے وے، نہ مولویاں دی منت کرو، نہ پیراں دی منت کرو، نہ اماماں دی منت کرو، نہ بزرگاں دی منت کرو۔ تینوں کہیں آکھیا اللہ کریم تیری نہیں سݨدا، اللہ پاک تینوں جواب نہیں ݙیندا؟ کیوں بدظن تھیا ودیں اپݨے اللہ کریم دے گھر تے در دے کول، اپݨے اللہ کریم دے کول، پیدا کرݨ والے خدا دے کول کیوں بدگمان تھیا ودیں؟ آ اللہ کریم دے کول دعائیں کر، آپ دعائیں کر، آپ منگ جو منگݨا چاہندیں۔ یار، اپݨے اللہ کریم دے نال کریں ڈائریکٹ ہو تاں ݙیکھ تاں سہی، اپݨے اللہ کریم دے کول کریں خود منگ تے ݙیکھ تاں سہی۔ اللہ پاک تیکوں عطا فرما ݙیسی۔ اللہ پاک کریں وی تیرے ہتھیں کوں خالی نہ مڑیسی تے خالی واپس نہ کریسی۔ جیڑھا جیڑھا بندہ دعائیں نہیں کریندا، جیڑھا اللہ کریم دے سامݨے جھکدا نہیں، امام کائنات نے فرمایا، مسئلہ سمجھائے؟ امام کائنات نے فرمایا، الدعاء هي العبادة، الدعاء هو العبادة۔ دعا عبادت ہے، دعا عبادت ہے، دعا عبادت ہے، دعائیں دا اہتمام کیتا کرو۔ اللہ کریم نے قرآن کریم دے اندر فرمایا، إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين۔ جیڑھا بندہ عبادت میݙی توں منہ موڑ گھندے۔ مطلب کیا؟ یعنی دعائیں توں منہ موڑ گھندے، دعائیں نہیں کریندا۔ میں اللہ کریم دے سامݨے آ تے منگدا منگدا نہیں، سوال نہیں کریندا۔ اکڑیا ودا رہندے، اکڑیا ودا رہندے، سینہ تاڑی ودا رہندے، جیویں دنیا دے لوکاں دے سامݨے بلوچ بݨیا ودا رہندے۔ میں اللہ کریم دے سامݨے وی اپݨی بلوچی دا اے اظہار تے کریندا ہوندے، جیندی وجہ کر تے جھکݨ گوارا نہیں کریندا۔ اللہ کریم نے فرمایا، جیڑھا بندہ میݙی عبادت توں تکبر چا کرے، غرور مغرور چا بݨے تے منہ پھیر گھنے، فرمایا، سيدخلون جهنم داخرين۔ جیڑھی جہنم اللہ کریم نے منکراں دی خاطر بݨائے، کافراں دی خاطر بݨائے، یہودیاں دی خاطر بݨائے۔ اے میرا پیغمبر، تہاݙی امت وچوں ہی جیڑھا بندہ عاجزی تے انکساری کر تے عاجز بندہ ہو کے جیڑھا میرے کول دعائیں نہ کریسی، تکبر کریسی، مغرور بݨسی، سینہ تاڑی ودا رہسی، فرمایا، میں اللہ کریم وی اپݨی امت دے مسلمان بندے کوں جیڑھا دعا دا منکر ہووے، اوکوں کافراں دے نال ملا تے جہنم دے اندر داخل کر ݙیساں۔ او لوگو، دعائیں اللہ کریم دے کول منگدے رہ ونڄو، ہتھ چا تے اللہ کریم دے کول سوال کریندے رہ ونڄو۔ میں اپݨے انداز وچ اکثر طور تے آہدا رہنا، سارے بلوچ بھرا ٻیٹھے ڳئے۔ او میری ڳالھ سمجھو تو میرا پیغام تے میرا موضوع سمجھو۔ میں اپݨے انداز وچ آہدا رہنا، آ ونڄ جو کجھ چاہندا ڳئیں۔ اللہ کریم آہدے نا، امام کائنات نے فرمایا، اللہ کریم ہر رات پچھلے پہر کوں اللہ کریم آ تے اعلان کرویندے کہ کوئی میرے کول اولاد نہیں منگݨ والا، بے اولاد، میں اللہ کریم کوں اولاد عطا فرما ݙیواں۔ ول اللہ کریم اعلان کریندے، ہے کوئی اپݨے گناہاں دی بخشش طلب کرݨ والا، میرے کول اپݨے گناہاں دی بخشش طلب کرے، میں اللہ کریم اوندے گناہاں کوں معاف فرما ݙیواں۔ ہے کوئی میرے کول رزق مال منگݨ والا، میرے کول منگے تے میں اللہ کریم کوں عطا فرما ݙیواں۔ آ ونڄ جو کجھ چاہندا ڳئیں، میں تیݙا رب ہاں، کیوں شرمیندا ڳئیں؟ وے توں بوہے غیر تے کیوں ویندا ڳئیں؟ پڑھو لا الہ، سارے رل مل تے پڑھو، پڑھو لا الہ الا اللہ۔ خالی ہتھ آویں جھولی بھر ݙیواں، تیکوں مال اولاد تے زر ݙیواں، تیݙی ہر مشکل حل کر ݙیواں۔ پڑھو لا الہ الا اللہ۔ میکوں ملݨ وی لڳدا کرایہ نہیں، میکوں ملݨ وی لڳدا کرایہ نہیں۔ میں کوئی دور مگر بݨایا نہیں۔ میں نہیں آہدا، میں نہیں آہدا تساں ٹرالیاں لوڈ کر تے آؤ، میں نہیں آہدا بساں لوڈ کر تے آؤ، نہیں۔ جیڑھے کمرے دے اندر، جیڑھے کھٹ دے اتے، جیڑھے کھٹڑے دے اتے، چارپائی دے اتے ستے پئے وے، اپݨے سرہاݨے صاف ستھری چادر رکھو، رات کوں ستے رہ ونڄو، ستے رہ ونڄو۔ رات دے کہیں ویلے اکھ کھل پوے، نندر کھڑ پوے، جوں ہی اکھ کھلے، اکھ کھلݨ دے نال اٹھو، ہتھ منہ دھو تے میں اللہ کریم دے سامݨے آ تے مصلیٰ وچھا تے ݙو رکعت نماز ادا کر تے میں اللہ کریم دے کول دعائیں کرݨ شروع کر ݙیو۔ تساں جو جو منگدے ویسو، میں اللہ کریم دا وعدہ ہے، میں اللہ کریم تہاکوں عطا فرمیندا ویساں۔ میکوں ملݨ لئی لڳدا کرایہ نہیں، میں کوئی دور مگر بݨایا نہیں، اتے چوکیدار وی لوایا نہیں۔ پڑھو لا الہ الا اللہ۔ سارے دوست احباب رل مل تے پڑھو، پڑھو لا الہ الا اللہ۔ 20واں پارہ ہے، 20واں پارہ قرآن کریم دا، سورت دا نام سورت صاد۔ اللہ کریم نے فرمایا، بڑے پیارے انداز وچ اللہ کریم نے سمجھا تے ڳالھ کیتی ہے۔ فرمایا، أمن يجيب